چاروکا من رزاق سرباز اومن شانواز بلوچ شمارا وتی مروچی کے دیم پدے میں مراگشا وشت کنے مروچی اما بلوچستان سرحال سر گپ کنے پہی کاترا کہ بلوچستان آلات سر گیشترے سرپدی دیما بیتے مارو آدھا ہمیں کوشش کتگیں کہ میں گونا زاندکار تجزیہ کار آوالکار او سیاسی راشو نمرداری بکننتے و بلوچ کہ میں چارو کا آ بگندہ کہ چھے گپ رب بے گئے آلات کو جام نمگر ہو گیا او کئی چھے اکمت عملیے و منظر نامہ کے دیما کہتے یا آیا نہ اچھی وڑا ہمیں درگتا مروچی میں گونا مراگشا لائنس نمرداری کنتے بلوچ راشون ہربیار مری و ما کوشش کنے چی دبئی وجہ اکتر منگلا ام لائنس را بزی رے کہ بلوچستان ایالات اکسا پیش ویداری نیتے و دگے صافی او زاندکار ام لائنس را زیرے کہ آ چھے گندہ گیا حالات کجام نے مگر ہو گایا تاکہ بلوچستان ایک اکس سے آ اکس سے ہر کنڈ ہر تک ہر پانات چارو کے ذہنہ بیتے او چارو بگن دی ای اکس یا ای امیج چھے وڑے چھے پہ میں مروچی ما امیں سرالا نسرا گپ کنے و مگوشت ما ہربیار مری و جا اکتر مینگل و دگے صافی و زاندکار کے استا آئینہ لائن سرا زیرے و ای درگتا ہوتی گپا دیما بھرے اشانوز بلوچستان ہے کہ اکسا چارے ظاہرے کہ تو اگر یک سروے کنک بلوٹے یا تو کجام اندو دمگے سیاسی آلہ تا زانک بلوٹے او دا باز ہیمی گپ پیشاں کے تو مردمان آز سوال بکاں آئین گپا گوش بدار اچھے گوشاں بلوچستان مروچی ایشو پاکستان تا یک مسنی ایشو یہ جوڑ بیتا تو اگر بچار ہے بلوچستان سیاسی کے اما ترندی لائن یا سیاسی جاورانا سرجم پاکستان سیاستی تا چستو ایر کتا مانچو گند کے بعض وعدہ مسنے مسنے کے ٹوئے پارٹی یستا پاکستان تا یا گنڈے پارٹی ار وعدہ بلوچستان پاوتی جلسین تا آواتی روانکان تا آواتی پریس کانفرنسان تا ار جا ایشیا ڈسکس کرنت کے بلوچستان صورتیال یک دم خراب ہے آئیہ مام گندگی کے روچ پر ہو گیشتر خراب بیانے بلے اے جاورال آیا بلوچستان سیاستہ کجا برا سر کنن تے انچوما پیسرام گپ کتگی کہ آیا اے جاورال پتا یک برے ٹرننگ پوائنٹا کائن تے یا دیما روان تے ہمیں لائے نہیں ہمیں وڑا روگے ہمیں شنکے اما یک تسلسلے بیتا یا کبا چستے کہتے اوباری کہتے کہتے پتا جاورال کے روتی مطلب اے سلسلہ ماں گندگی کے اللہ نے یا اما کیا پالیسی بلوچستانی اس نے جوڑ کنک بی بی کیا یہ مستقل ال چھئی بلوچستانی اور وعدہ میں کوشش ہمیں بیتا کشے مستقل ال کجا نمگا چھے بھی ملی آئیے وقتا ماں ایف سی اے موقع پا ہم دیما گوش جاتا جب بعض وعدہ میں گنا ہمیں گپ کنک بیتا سیاست کارانی گنا کہ بلوچستانی تا زیادہ جاورال کنٹرول ایف سی کنگے لیکن وعدہ ایف سی اے گنا گپ کو تا ایف سی گوشی کے ماں مکمل بلوچستان حکومت استے ادھا کار کنگے بلوچستان حکومت امو دا کہ میں کاروائی کنگ بیتی آ دیما ہے اور یہ بازی جگہ ہوتی موقع پا ہم دیما آردہ بیتا ماں بعض وعدہ دے بلوچستان ہے کہ معاملے آپ پیچی دے بلیشی اللہ فصل کجا نمگا چی کائیں تھے بچار بلوچستان ہے آلات ہے کہ گپا کنے حقیقتاً بلوچستان ہے کہ سیاست تے آ پاکستان ہے دیکھے اندو دمگان تو چہرے او دے سیاست تا ہوا پیچی دا استے اسی تا ہیچ شک نیستے پرچہ کہ بلوچستان ہے آلات ارو آدھا غیر معمولی بیتھگا چو سندھ تو آلاتا چارے یا پنجاب آلاتا چارے یا کیبر پختونخوا آلاتا چارے بلوچستان آلات نسبتاً اے اندو دمگے آلات ہے بس پیچیدہ بیتگا غیر معمولی آلات بیتگا یک کی آئیے سوگ و علت استے کہ بلوچستان تو کا معاملات چھے وڑا لینے کے کوشش بیتگا تائی پالیسی چھے بیتگا آئین ریاکشن دے مات کا آئین برور دے یک راج دفتر سیاسی میں دے مائی یہ درستہ تو کام کنے پدا بلوچستان سمسران تو چاہ رہے آئیے سمسر انٹرنیشنلی اما ملکان ٹچیاں کہ او دا ارو آدھا سیاسی لیازہ تو بچارے ایرانے تو کا
मामला जो शर्म है अफगानिस्तान का जो शर्म है ये वड़ा तो आउदे आलात पिछीदा बनते भले उती रंदा गप्पा रंतर देमा बरे अनि मैं गुना है वाजा हिरबयार मर्री हमरा दारी कने गया ये गुना गप्पा करे सलाम अलैकुम वाजा सलाम अलैकुम वाजा ओ या टेक्निकल इल्लत है पता होती गप्पा दे मामे उसी के चल एक राज दफ्तरी सियासी और कश्मीर मुल्कानी के सियासी चौधरी ये मासरात का पाव अंचु माउचे कर कश्मीर मुल्कानी आला तब चल पता लायने सलाम दे सलाम अलैकुम वाजा वालेकुम सलाम वाजा मरुची मा गप कने गए बलूचिस्तान है आला ते सरा शुमा बलूच सियासी राशून है शुमा छिपे चार गए के बलूचिस्तान है आला कुजाम ने मगरा हो गया जब बलूचिस्तान है हालात से हमें ओली पाकिस्तान हमा हमार के हालात के यक यक काबिल और वो मैडिया के तरी नी इल्ल का तैयार ने मार मैं एक आजाद मुमलिकता हाथ को गिफ्टो नी बनाम से ने नी इल्ल का ही अच्छी इरादा ने इसके बलूचिस्तान आजादी वापस था और बलूच आवाम को भी सगा कि मैं जो ही मारा नजर है आजादी अब मारा कार का नहीं है वो पाकिस्तान की कोशिश हमेशा के ये दुनिया का इरका डैली जाहिर कर के चुके ये एक अंदरूनी मसला है हकीकत देश ने हकीकत ऐसे के एक आजाद मुमलिकत पाकिस्तान आपको गिफ्ट है नी नी क्या अंग्रेजी है उसके बलोच कौम वर्सेस या पर मुखालिफ पाकिस्तान कौम है नी पाकिस्तान कौम आपको वजी रूप रंगे मैसरा माकरे वसी वसी कल्चर या रिवायत मैसरा हावी करना बलोच आवाम को भी से कि ये आई रिवायत पर के आई निंद न्याद पर के आई निंद तरीका पर के पाकिस्तान है वो बलोच अगर बोली अंचुमा गिंदी के बलुस्ताने सियासी आलात कदी शर बीतगा कदी तुरन बीतगा शुमावाद वक्त भी वजीर बीतगे अब कुजा हवाले बट बेगिंदी कुजा माइंडसेट के बलुस्ताने जावरा शरीय निम्गा नबरंती कुजा निम्गा ची मामलात कराबा शुमावाद तुम वजीर बीतगे ता बिल्कुल मैं हमें शुमा के वजीर बीगदी एक तजरबा हिस्सा मैं दी सर मैं मजा ना है मैं तजरबा सर और उससे किन्ना काफ़ी जोर होना में देर के रास्ता नबा आगे अंग्रेजी ने बेहतर तरीका उसका ऑक्यूपाइंग फोर्स है पाकिस्तान यह गैर कानूनी तरीका वो बलूचिस्तान के आपके कब्जा से नी बलोच आवाम कोशिश कर रहा है यह दासो गिफ्ट कर वो पाकिस्तान कौम होगी वो पाकिस्तान नहीं होगी पाकिस्तान आई अब से तैयार नहीं हो वक्त है आई उस के बलोच दर्जनीन मैं चाहूँ गजर अपनी लोग करा के सुई कैसे ग्वादर पोट तंद्र के रकेद के कुल ये पाकिस्तानी एक जरूरत थी लोग का ये कितना क्या पाकिस्तान है हर के गजर आई अपनी लोग का बलूचिस्तान ये रिसोर्स है या वसाइल आएगा वक्त है पाकिस्तान नदी से बलोचा के बराबरी निगाह जो कि बांग्लादेश नदी से हम बराबरी निगाह वजह हिरबयार माँ ही पे मतलब चार गए के शुमा वत डन्ने मुल्का निश्चित इत्ता पदा आउदा शुमा तक्ता चम कने जोद हम कने गए बले अक्सर बेशतर ये मामले आ यक एमी ओ आर दे आटे इशू है पे मन अच्छा रंते आ यक बलूच मसले आ इंटरनेशनली यक ताई अंदरूनी मामले चाह रहा है या कसाने मसले वड़ा चाह रहा है शुमा छिपे महसूस को ताशिया जब मैं हकीकत ऐसे कहनी है वो निदास साल अंदर बलूच है बस ज्यादा शनाक ज्यादा जाहिर भी तो दरी दुनिया पाकिस्तान है बस तरीका वो पूरी है वो दुनिया का देर का जाहिर से के अंदरूनी मसला है नून आके पावर के अरंदा के कोरिडोर पावर पावर कोरिडोर इलाका अरंदा की ताकत से दरी मुस्लिया यूरोप या अमेरिका हाँ पूर्व भी सही कि बलोच एक एक वतन या मुल्क और पाकिस्तान एक के मुल्क है पाकिस्तान का जिसमें नहीं ज्यादा जाहिर भी था वजह बने अफसानी रिपोर्टर ने वाचारे के वादे दीमा कहे थे अमेरिका वाले
انٹرنیشنل حوالے چھے کہ اما رپورٹ دیما قائنت کے پاکستان تو کے معاملات کرابا بسا کے تائی معاملات کرابا آئیت کو بلوچستان ڈسکس کرنتے تو آپ بلوچستان پاکستان اندرونی معاملہ قرار دے کہ معاملات کرابا یہ شرک الگ لوٹی پاکستان جی انٹرنیشنل ڈپلومیسی اندر بعض طریقہ گو کار بندیر کرنے کہ ایک چیز سوچ کرنا ہمارنگا گوشام شب کے پاکستان باپ سالا بے کل ملکہ نی دلال بھی سا جوائن دلال بھی سا کھار کسی آئی جی خاطر ایک دم آج ہی ارگی تبدیلی آت نخانہ دانی دیا یہ ضرورت اس کے پاکستان حرکت کے طالبان پاکستان اٹھین تا گردو یہ ضرورت ہے کہ پاکستان گردو طالبان بورے نی گوزور کرن تی دری دنیا ضرورت اس ہمیشہ پھر کے تکہ یہ اشیاء گوشت نخانہ کہ ماں این نقطہ نگاز یا این نگاز گندو کہ بلوچ اچکر نی پچ دارے گا یا بلوچ کوز اچکر زانے گا تو اولا تے بلوچ کوز خبر اصل ٹوکی کسے نکھنے گا نی بلوچ آزادی مخلوق ٹوکنے کہ بلوچ ہاں آزاد بھی کہ اے دنیا اندرہ یا کہ امن آرت کا یا خطہ اندرہ امن آرت کا میں تاریخی یک ثقافت ہے یک طریقہ کار یک زندگی طریقہ ہے پر امن ہے پاکستان از بالکل ماں فرق کینو ہمیشہ منی دنیا گند گئے سوکا سوکا یہ گرد گئے ہمیشہ کہ بعض مزہ وقت بھی سے کہ پاکستان اصل مارا یک سو ڈستا ہو ماں ہاں وقت جوانی کامیاب نبی سے اولی دا سال علاوہ پنجا سال پیشا پنجا سال کچا ماں کامیاب نبی سے دنیا ڈستا ہے کہ ماں ایک ایک قومیت ہو میں ایک ایک شناخت ہے نی وزیر دے ماں اگر بیائیں بلوچستان ہے وطی سیاست تے نمگام بچارے مارا مروچی ایک اندگا کہتے کہ بلوچستان مختلف قوت مختلف صورت تا سخبند یک رائے آمائی نہیں تو یک لائن یہ سپورٹ کرنے دیگے بلوچ پارٹی زستا ارکسے وطی یک پالیسی وطی یک لائن یہ استے شو بلوچے جندہ سیاست تا چھے وڑا چاہ رہے بس تیت ہاں معاشرہ اندرہ پر کے سوچ پا اگر بلوچستان گھرتا ہے ہمیں شہادت آگر دے کیا قبضہ جیسا قبضہ رندہ چھی مخلوق غلامی منت چھی امن نگے ہوتی غلامی ہے چھی مرمات مل گلتی آئی خاطر آئی پاکستانی بلوچ جوڑ بیس گا نی حقیقتا ما بلوچ عوام بلکہ ما دعوت دیو بے آزادی اور آجوئی افکار کرے کہ ما پاکستان از بہتر انسانیت ہم کار سکنو اور اسلام ہم کار سکنو اور بلوچی معاشرہ اور شناخت ہم دیاز کار سکنو اور ہمیں بلوچ آزاد بلوچستان زیادہ گیرنسی رائے کل چیزیں بنسبت پاکستان ما یہ سکرے بھی ہو یا پرسوکا ہوا جکتا ہے مری ماں جو ساری اگب کو کہ بلوچستان سیاستے تا ماں دستا کے وقتی ہو یا کبوباری کہتے دیمہ تے جنگے نمگر ہوتے پدا یا وقتی کہتے سیاست ترندی ہے بجائے نرمی نمگر ہوتے ماں آرد شمار ہمیں بشاہ کے پاکستان پولیسی ہمیشہ مزائن پولیسی ہمیشہ کہ بلوچ شناختہ ختم کا میں کوشش ہمیشہ کہ بلوچ شناختہ ختم کا بلوچ وطی سیاستہ ماں چارے یا کوئی دے ترندی سکلائیں گونتی پدا ترندی علاج بھی تھی وقتی عبارے ماں گندے بلو سیاستے تھا شما چی پہ گندے تک اسٹوریکل حوالہ جی جدو جے دا ماں ایشیا وقتی ترندی نگندے گا ماں ایشیا گندے کہ دشمن ہوتی ہر بار کرے گا مرشی مرشی ورناگل کے ایر گے ہر روز شہید تھی گا اے جی ترندی کم ندی ہاں کوشش کرنا ہے کہ آزادی لوٹوں کا کم کرنا ہے لیکن اللہ مربانیاں آزادی لوٹوں کو بد دگا آزادی لوٹوں زیادہ منظم دی گیا میں ہمیں بلوچ قوم ہمیں مرائے جا کہ پاکستان میں سرا ظلم کرنے گئے وار کرنے گئے اور بائدے ماں آئی نوک نوک وار کرنے گئے بائدے ماں نوک طریقہ کو دفاع شروع کرو میں طریقہ اکار دیگر دی ماں آزادی پسندہ کلا دعوت کرنا کہ بیان یک جا آزادی بلوچا بنسبت ایرگر کے ایک آئے کرو ماں ہمائی سے ہم نونم کار کرنے کہ کل آزادی پسندہ یک جا کرنو اور آزادی اب قبر کرنو لیکن آئی چیز پوائنٹ ہے نہیں تنہا ایرگا زبانی کلامی نا پوائنٹ ہے نہیں تنہا مبادی یک اندبو اور آزادی اب تو شروع واجہ ایرگیار کو شما کمی ماتل کنکتا کہ بریکی عوادت کا بریکہ رن موتی گپا پدا ایک رندے دیما بڑے گلے چارو کا مدازیر بریکی بریکہ رن موتی مراغشہ دیما بڑے